اتیارین گرا هفته داشت خولا نایابا کردستان یا تاپا پی یانا زاخو خدانا رضا دو ماهی برینین کیروه پیشوازیل یانا سیروانینوه خدانا رضا سیب ده خالان کر الدست پیکانی وای که یانا زاخوشیا خونیزی که گولا میوانا خوب بکد بیکو انجام میار یه بگوهورید اد برانبرج دا سیروانینوه پشت بستن سرهرشن هفدشت کر الخولکا پازده دادوانی پنرت یک بو سیروانینوه هجمارد لیاری کره و بهادین بکرد جبجه کر نویدای سرکفتی نبو الخولکا 24 یاری کره یانا زاخ و فرهاد صبری ابخلتی و گولا پیشکفتنه بو یانا میوان سر یانا خود همار کر الخولکا 2 ماه یجوینی و یاری کر آمر فاضل شاش لیدانا پنرتی گولا و کویه بو یانا زاخ خود همار کرد اتنیوادوی دا یانا زاخو هموش یانین خویخستند میدان دا و آسته که باش پیشکش کرد و در انجام افشارین بردوام یاریکر زاخو سعد غانم شال خولکا 67 گولا دویجی بویانا خود همار کرد پشتیوه گوله یانا زاخو چندین دلیویم ساناهین گل کرنش دست دان پاشان خولکا هشته یاریکر میران محمد یانا زاخو سزادا و گولا و کویه بو سیروانینوه تمار کرد و یاری با کویه هر دو یانا بدو گولا بدو مایی کاد بیر نچه توپیان گل کردن گل نکه گل خویدی ما شوطی یکم ابویا به نتیجه کی زور گورو باید نه تدرش چون فرصت من زور سوتان هر شوطی یکم پناتی من ستانوا براسی او اسلوبی نادی زاخوش هر اوه توپی دریج و آوانه یعنی براسی هیچ خطریاتی که نسری من نبود بس اما فرصت من ستانی فی سببی فرصت کبوکه گل مام کرده اما توانی سی خالی رکب دزبینی بس یاری زان کان موفق نبود ان شاء الله ابو یاری کانی عیده لعبه هندرین ام فایده بید معنوی فول ببین و یعنی ام لعب چاکی مرتاح ببین ام هاتن یاریگاه خدام یاری که فريق گل مرتاح بی و یعنی ما گل هجمت گل پیش کردن گل یعنی فريق ما زیده حدی باش بی لعبه و بس با فريق وانجک فريق یک باشه و بو پیشایی که تو بو سهلی است که او جهاد بین بو فوزی بس خود تعالی و صحاس کرو ام هجمت نوصا ابوان انجام یانا سیروانین و پاش و چورزا چاره 11 خالا اب جداهیا گلات گل یانا هندرین خدا نا رزا سه یانا زاخوش هر مال رزا 2 ماه اب 4 خالا آمد ریفکانی کنال اسمانی پیام زاخو